سلام، با شما شوکتی محمد هستم و برنامه خبری تحلیلی پیام نیوز را تقدیمتان میکنم. سرخط خبرها: باز نرخ استفاده قوای برق در تاجیکستان قیمت می شود. تحلیل هیئت ایجادی پایگاه پیام در این باره. سفر عبدالله، دانشمند تاجیک از فرهنگیان و آگاهان تاجیک زبان ساکن در ازبکستان خواست تا فرزندان خود را برای تحصیل در فکولته فیلولوژی تاجیک دانشگاه دولتی بخارا تشویق کنند. در یک ماه آخر بار سوم است که کانسلر آلمان انگلا مرکل هنگام استقبال سران کشورها به لرزه می درآید. در همه کشورهای متمدن حکومت‌ها همیشه کوشش می‌کنند که تا توان خود برای مردم زندگی شایسته و ارزنده فراهم آورند. نرخ‌ها را ارزان کنند و نیازهای اولیه را با نرخ دسترس به شهروندان خود پیشنهاد کنند. اما در تاجیکستان این برعکس است. همیشه حکومت کوشش می‌کند مردم زندگی شایسته و آزاد نداشته باشند. با هر بهانه آزادی‌ها را محدود می‌کنند و نرخ‌ها را می‌بردارند. حالا سر و صدا نسبت قیمت کنی نرخ سیم کارت و عوض شناسنامه پست نشده، اکنون حکومت می‌خواهد قیمت استفاده قوای برق را بالا برد. طبق قرار حکومت از 1 سپتامبر سال جاری قیمت استفاده برق در کشور باز بالا برده می شود. بد بودن شرایط اقتصادی مردم، نبودن جای کار و دیگر حاملو رو به نظر نگرفته، امروز بالا بردن نرخ برق از طرف حکومت کشور باری دیگر دلیل بر آن است که حکومت در تاجیکستان هیچ وقت مردمی نبود و مردمی نخواهد شد. هر باره که حکومت تاجیکستان نرخ برق را بالا می‌بردارد میگوید که این امر با درخواست بانک جهانی صورت گرفته است، یعنی بانک جهانی از حکومت تاجیکستان تقاضا کرده است که نرخ برق را بالا بردارد و آن را به معیارهای بین المللی مطابق گرداند. پس چرا زندگی مردم را در تاجیکستان با درخواست بانک جهانی بالا نمی بردارند؟ و این از آن دلالت می کند که حکومت تاجیکستان شرایط بد زندگی مردم را میداند که در تاجیکستان جای کار نیست، مردم اون معاشی که میگیرن اون فقط برای مواد غذایی به زور میرسد، اما به همه این چیزا نگاه نکردن نرخ برق را سال به سال بالا میبردارد. نرخ‌های نو را میتوانید از سایت رسمی شرکت برق تاجیک دریافت کرده شناس شوید. اینچنین در پایگاه پیام نیز قابل دریافت است. سبب قیمت کردن نرخ استفاده قوای برق را مقامات تاجیکستان طبق نقشه سالمگردانی وضع مالیوی شرکت هالدینگ برق تاجیک در سالهای 2019-2025 عنوان کرده است. اما برای این کار دست کم 1 میلیارد و 200 میلیون دلار لازم است. امروز ما هم بیشتر همین مسئله را بررسی کردنیم. چگونه یک شرکت میانه رو بین استحصالگر و استفاده برنده به این مقدار به باطلاق قرض هنگفت غوطیده است، حالان که یگان رقیب در بازار ندارد. با همین حال اعلان کرده بود که یکی از سبب‌های اساسی مفلسی شرکت برق تاجیک قرض اهالی کشور از استفاده قوای برق است، آن هم 1 میلیارد سومانی. ولی آیا این اساس دارد که واقعاً همین قرض مردم است که شرکت مونوپولی را وارد بحران ساخته است؟ آیا واقعاً مردم اینقدر قرضدار است؟ مرا قرضدار کردند. قرضهای بی‌اساس. 1 میلیارد سومانی معادل بیشتر از 100 میلیون دلار است و در اصل این مبلغ همگی 4% قرض برق تاجیک را هم تشکیل نمی‌دهد. قرض کردیتوری برق تاجیک طبق معلومات به دست آمده از آمار خود شرکت، وزارت مالیه، حکومت تاجیکستان و غیره از مرز 22 میلیارد سومانی عبور کرده بود. با در نظر داشت اینکه هر سال این شرکت حدود 3 میلیارد سومانی ضرر می‌بیند، میتوان با اطمینان گفت که حالا قرضش نزدیک 24 میلیارد سومانی را تشکیل می‌دهد. وقتی مردم 1 میلیارد سومانی قرضدار است، 23 میلیارد سومانی دیگر چگونه نابود شد؟ برق مردم را میبرید، قطع میکنید و این دروغ است که
مردم قرضدار اساسی برق تاجیک اهالی هست. این یک دروغ بسیار شاخداری است که تهمت است از طرف حکومت به مردم. قرضدار اساسی برق تاجیک خود حکومت است. فقط برق تاجیک 2.5 میلیارد دلار برابر بودجه تاجیکستان قرضدار است. همین سال گذشته ضرری که برق تاجیک به بودجه تاجیکستان به رساند 700 میلیون دلار است. 3/1 بودجه را فقط برق تاجیک دزدید و ضرر رساند. سبب یک چیز است. اگر به اهالی بفروشد، اهالی پول را پرداخت میکنند از طریق بانک و این پول مردم وارد حساب کتاب بانکی تاجیکستان میشود. از این دزدیدن دیگر دشوار است. اما اگر همین برق را به خارج بفروشد، خارج مبلغ را به صورت حساب‌های خارجی انتقال می‌دهد، نه مستقیما به تاجیکستان. این مبلغی که از فروش برق به خارجی ها، چه به ازبکستان باشد، به افغانستان، به قرقیزستان یا هر کشور دیگر صورت میگیرد، از طریق صورت حساب‌های افشاری شخصی خود خانواده پرزیدنت صورت میگیرد و این مبلغ در صورت حساب‌ها باقی میماند، وارد تاجیکستان نمیشود. برای همین پرزیدنت منفعت‌دار است که برق را به خارجی ها بفروشد، نه به اهالی خودش. شرکت مونوپولیست و بزرگترین قرضدار در کشور امروزها دعوای دیگر پیش می آورد که استحصال برق از فروش آن گرانتر تمام می شود. اما حساب ها نشان می دهد که قیمت استحصال 1 کیلووات برق در تاجیکستان حد اکثر 5-6 درم را تشکیل می دهد، یعنی 4 برابر کمتر از قیمتی که به اهالی فروخته می شود. نرخ صادراتی برق به خارج هم تخمینا همان نرخی است که به اهالی فروخته می شود، یعنی 2 سنت در تابستان و 2.5 سنت در زمستان. نرخ 1 کیلووات ساعت برق در تاجیکستان 2 سنت است، یعنی نزدیک 2 سنت است. برای مقایسه در قرقیزستان همسایه 1 سنت است. تاجیکستان همین برق ما را چه به داخل به اهالی و چه به خارج با نرخ برابر می فروشد. حتی در تابستان با ازبکستان برق را از اهالی خودمان ارزانتر میفروشد. اما در زمستان اهالی تاجیکستان و ازبکستان برق تاجیکستان را با یک نرخ میخرند. سوال با وجود میاد که چرا به جای فروختن همین برق 2 سنتی به خارج به ملت خودت بفروش؟ چرا لیمیت میکنی؟ چرا برق را قطع میکنی؟ مردم کو پرداخت میکنند. اگر پرداخت نکرد شما حتما برق مردم را میبرید، قطع میکنید. اما دعوای 1 میلیارد سومانی قرضدار بودن مردم از شرکت برق تاجیک را از جانب دیگر تحلیل کنیم، باز هم میبینیم که بیشتر به مبالغه شباهت دارد. ببینید، در تاجیکستان با در نظر داشت هجرت زیاد اهالی در یک حوله 2-3 خانواده زندگی میکرده، وجود داشتن یک حساب کنک و غیره حدود 1 میلیون حساب کنکی فعال هست. 1 میلیارد سومانی به هر حساب کنک 1000 سومانی میرسد. اصلا امکان ندارد که همه یا حتی نیمی مردم قرضدار باشند. اگر 25% مردم هم قرضدار باشند، به هر حساب کنک قرضدار 4000 سومانی میرسد. حالان که اگر به سر هر یک حساب کنک اهالی 1000 سومانی هم قرضدار باشند، این خیلی قرض بزرگ است و اصلا امکان ندارد که برق تاجیک اجازه چنین قرضدار بودن را به کسی دهد. چون کارمندان شرکت برق تاجیک هر هفته یا حد اقل ماه 1 مرتبه در مردم را میکوبند و برای حتی 100-200 سومانی قرض سیم برق را میبرند. اکنون چی رسد به 4000 سومانی که میگفتیم، احتمال 25% اهالی قرضدار باشد. با نظر داشت این دلایل می شود خلاصه کرد که قرض اهالی از شرکت نه بیشتر از 100 میلیون سومانی است. اگر به همین گزارش رسمی حکومت باور کنیم که 22 میلیارد دلار شرکت برق تاجیک قرضدار است، 21 میلیارد و 900 میلیون سومانی دیگر از کجاست؟ متخصصان بانک جهانی شاید دانند که قرضدار اساسی در نزد شرکت برق تاجیک این کارخانه تالکو و یک چند کارخانه های سمنت براری و کارخانه های مساله ساختمانی می باشند که به این یا اون نفر نزدیک به حکومت تعلق دارند. اما این چیز را صرف نظر کرده همه وقت اشاره به اون میکنند که مردم حق استفاده برق رو سری وقت نمی پردازند و این قرضا از سالهای پیشین جمع شدن. خوب اگر قرضا از سالهای پیشین جمع شده باشند، چرا حکومت چندین بار قرض
کارخانه تلکو رو بخشید و وضع بدی زندگی مردم رو میداند، اما این قرض رو به مردم نمی بخشد. در عموم اگر بگیریم مردم نان دهان خودشان مونده پیش از همه پول برق رو می پردازند و اون خاطر که در زمستان سرد مسئولین شرکت به اون نگاه نمی کنند که هوا سرد است و میتونند که برای 100-200 سومی اون نفری که قرضدار است اومده سیم برقش رو ببرن و اون نفر رو از برق بی نصیب گردونن. از این رو مردم پیش از همه پول برق رو میپردازن و اگر امروز خوب تحلیل کرده بینن مردم اینقدر قرضدار شده نمیتونن از این شرکت. طبق معلومات منابع پیام، بزرگترین قرضداران نزد شرکت برق تاجیک شرکت های متعلق به اعضای عائله رئیس جمهور از جمله شرکت فراس، شرکت های متعلق به حسن اسدالله زاده مثل تلکا و دیگر داماد جیان هایش می باشند. اما طعنه قرضداری به مردم زده می شود. اگر چنین نیست، پیشنهاد ما این است که حتما تا به عادی ترین شهروند تاجیکستان روی خط قرضداران از استفاده قوای برق رسانه‌ای شود. اکنون مختصر از خبر و رویدادهای دیگر همکارمان صفیه واحدова به شما گزارش می‌دهد. дар як моҳи охир бори сеюм аст ки ларзидани шадиди конслери олмон Ангела Меркел мавриди таваҷҷӯҳи расонаҳои ҷаҳон қарор гирифтааст. ин ҳолат дирӯз ҳангоми истиқбол аз нахуствазири Финляндия низ рух дод. пеш аз ин дар ду маросими дигар ҳам барои сарвазири олмон вазъияти мушобиҳе рух дода буд. конслери олмонро моҳи гузашта ба ҳангоми мулоқот бо Владимир Зеленский, президенти Украина, табларза гирифта буд. ин дар ҳолест рӯзи мулоқот ҳавои Берлин 30 дараҷа гарм буд. баъди ларзидани конслери олмон Ангела Меркел ҳангоми истиқболи Владимир Зеленский рӯзноманигорон дар ин бора ба ҳукумати ин кишвар савол карда буданд. Улрике Демер, намояндаи кабинаи вазирони ҷумҳурии федеративии Олмон, аз ҷавоб ба саволи оё Меркел аз ташхис ва муоинаи тиббӣ гузаштааст, худдорӣ карда буд. Состоит из двух персидских слов. Сафар Абдуллоҳ, донишманди тоҷики муқими Қазоқистон, мегӯяд: тавсия ва ҳифзи забони форсии тоҷикӣ дар Бухоро ниёз ба ҳимояти давлати Ӯзбекистон ва кӯшиши тоҷикзабонони ин кишвар дорад. ин донишманди суханшиноси тоҷик, ки солҳост дар Қазоқистон умр ба сар мебарад, барои ҳифзи асолати забони форсӣ дар сатҳи кишварҳои минтақа талош мекунад. вай бо интишори матлабе дар саҳифаи фейсбукии худ таъкид кард, ки барои аз байн нарафтани манбаъҳои илмии забони форсии тоҷикӣ дар минтақаҳое монанди Бухоро, марказҳои забону адабии тоҷик бояд ифтитоҳ кард. ӯ гуфта, ки бояд аз сухану ҳарфи изофӣ ба амал гузашт. ин донишманди тоҷик аз фарҳангиён ва огоҳони тоҷикзабони сокин дар тамоми минтақаҳои Ӯзбекистон хостааст, то фарзандони худро барои таҳсил дар донишкадаи филологияи донишгоҳи давлатии Бухоро ташвиқ кунанд. ахиран мақомоти Ӯзбекистон ба бозгушоии ин донишкада иқдом карданд, аммо мутасаддиёни умур аз теъдоди ками довталабони таҳсил дар ин муассиса ибрози нигаронӣ ва хатар карданд. амрико бо вуҷуди муносиботи хубаш бо Арабистони Саудӣ хостори густариши муносибот бо Қатар аст. ин дар ҳолест, ки чанде пеш Доналд Трамп, президенти Амрико, кишвари Қатарро муттаҳам ба ҳимояти молӣ аз терроризм карда буд. аммо акнун авзо тағйир кардааст ва Трамп ба Қатар ҳамчун як муттаҳиди стратегии низомии худ дар шибҳи ҷазираи арабӣ нигоҳ мекунад. истиқболи гарми Доналд Трамп аз шайхи Қатар Тамим ибни Ҳамод Олисонӣ дар Кохи Сафед ҳикоят аз тағйири рӯйкарди Амрико нисбат ба ин кишвар дорад. Трамп шайхи Қатарро дӯсти худ номид ва аз фаъолиятҳои иқтисодии Қатар дар Амрико қадрдонӣ кард. намояндагони ду кишвари Амрико ва Қатар бар сари қарордодҳое ба арзиши ҳудуди $10 миллиард ба имзо расониданд. гуфтанист, бузургтарин пойгоҳи низомии Амрико дар Ховаримиёна дар Қатар қарор дорад. бо вуҷуди ин, тобистони соли 2017 Арабистони Саудӣ ба ҳамроҳии Имороти Муттаҳидаи Арабӣ, Баҳрайн ва Миср муносиботи дипломатикии худ бо Қатарро қатъ карданд. ин кишварҳо Қатарро муттаҳам ба пуштибонӣ аз нерӯҳои ифротгаро дар минтақа мекунанд.
شام دیروز در شهر احمدآباد هندوستان بازی دوری دومی مسابقه بین المللی هیرا اینترکانتیننتال کاپ 2019 بین دسته‌های فوتبال منتخب تاجیکستان و سوریه برگزار شده با حساب 2-0 بر نفع دسته منتخب تاجیکستان خاتمه یافت. در این باره دفتر مطبوعاتی فدراسیون فوتبال تاجیکستان خبر داده است. همین طور دسته منتخب یکاچین فوتبال تاجیکستان بازی دومی مسابقه بین المللی هیرا اینترکانتیننتال کاپ 2019 را نیز با پیروزی انجام داد. اینجا برنامه امروزی ما به نهایت خود رسید. برنامه‌های رادیویی ما و مطلب‌های ما را در پایگاه پیام.net و شبکه‌های اجتماعی پیگیری کنید. انتظار پیشنهاد ملاحظه‌ها و همکاری‌های شما هستیم. با امید دیدار در روز دیگر. خداحافظ. رادیوی پیام در فضای سیاست صدای جدید. رادیوی پیام علم، فرهنگ، نوید. رادیوی پیام مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام نقطه نت.